علی۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ پاک دے کرم دے فضل نال اساں وی ٹھیک ٹھاک ہیں۔ اے سئیں کرکٹ کھیݙدے پئے ہن تے میں آکھیا ویڈیو بݨا کے اپݨا یاراں دوستاں کوں، بھراواں کوں ݙکھا گھناں۔ ݙیہدے پئے وے نا، کرکٹ ٻہوں زبردست کھیݙدے پئے ہن۔ تے اے ہن سئیں درخت، حالی ایندا چھوٹے۔ اے ککر دا درخت نہیں ہوندا، اے اپݨا او درخت ہے ککر دا۔ اے پچھوں کوٹھی کھڑی ہے۔ تے اے تہاکوں درخت ݙکھینا ککر دا بھئی کیویں ہے۔ اے انگریزی ککر جیکوں آہدن نا، اے او ککر ہے۔ اے سئیں کنڈے ہن اتھاں۔ اے ݙیہدے پئے وے نا، اے کنڈے ہن۔ ہݨ صحیح نظر آندا پیا۔ اے انگریزی ککر اینکوں آہدن تے حالی ہے چھوٹا۔ بھائی او جتنا ہے زمین کولوں لا تے اپݨا اے میݙے ہتھ تک، یعنی کہ 2 میٹر، 2، 2.5 میٹر ہوسی بس، اوندے کولوں زیادہ کائنی۔ ماشاءاللہ کوٹھی ٻہوں اچھی ہے، سوہݨی خوبصورت کوٹھی ہے۔ تلے سارے کنڈے پن۔ اے انگریزی ککر ہن، اے پہاڑی علاقے دے وچ ہوندن۔ کوٹھی ݙیہدے پئے وے نا، ماشاءاللہ ٻہوں خوبصورت کوٹھی ہے تے ہے ایویں تقریباً 10 مرلیاں چ ہوسی لمبائی دے وچ۔ ہے کرائے واسطے خالی۔ اے گیند پکڑݨ واسطے بھڄدا پئے جوان۔ بالکل روڈ دے نال کھڑ کے کھیݙدے پن میچ۔ ݙیہدے پئے وے نا۔ اے جیڑھا مکان تہاکوں ݙکھیندا پیاں نا کوٹھی، اے کوٹھی کرایہ واسطے خالی ہے۔ اگر کہیں بھرا ٻاہوݨا ہووے اتھے آ کے کرایہ تے آ کے ٻہہ سڳدے۔ سئیں، اے سارا پہاڑی علاقہ ہے لالا جی۔ اے ݙیہدے پئے وے نا۔ اے ہݨ اڳوں نہر نما ہے، ایندے چوں پتہ نہیں پاݨی آندے یا اونویں بݨی پئی ہے۔ اے ݙیہدے ونڄ کے توڑ۔ اے سائیڈ ݙیکھ لو اچی ہے۔ اے ول تلے اے جھکیڑ ہے۔ ول اوں سائیڈ تے ݙیکھ گھنو کݨک تھوڑی جئی ڈاؤن ہے، ول اوندے کولوں تھوڑی جئی اپ ہے، ول اوندے کولوں زیادہ اپ ہے۔ او دور دور کولوں پہاڑ نظر آندے پن۔ اے ݙیکھو، پہاڑ نظر آندے پن۔ اے زمین یعنی کہ ہل شل مارے پن، زمین بݨی پئی ہے، پتہ نہیں کیا وہنن۔ اے ݙیہدے پئے وے نا۔ اے میاں پہاڑی علاقہ ہے تے ہیں واسطے نا کوئی جا اچی، کوئی جھکی۔ او وچھے چھڑے کھڑن، انہاں کوں ونڄ کے ݙیہدے ہیں۔ ݙو وچھے ہن، انہاں دے نال بندہ کوئی کائنی۔ ودے چردن۔ کھڑے ٻدھن میکوں لڳدے۔ رسیاں نال ٻدھے کھڑن میاں۔ ݙٹھے وے نا۔ ݙو وچھے ہن تے چردے کھڑن، انہاں کولوں بعد رسیاں نال ٻدھے کھڑن۔ اے رسیاں انہاں ویندیاں پن۔ ٻہوں لمبیاں لمبیاں رسیاں ٻدھن کہ چر سڳن۔ اے کھالا آندا پئے پاݨی والا، تے ویندا ہی نہیں اڳاں پئے۔ ہک وچھا تاں لہندا پئے تلے، ٻیا وچھا اتے کھڑا ہے، کھالے دے وچ نہ ونڄ پووے۔ میں ہݨ لہندا پیاں تلے۔ اے ٻہوں اوکھ۔ لہے، لہے، خیر۔ ہݨ میں اتھوں مریندا پیاں جمپ۔ ایں سائیڈ تے کھڑاں تے ہݨ اوں سائیڈ تے ونڄݨا۔ ہݨ تساں جمپ میݙا ݙیکھسو، موبائل ڈھے نہ پووے۔ اے اللہ۔ خیر نال ماشاءاللہ اے جمپ میں مار کے پہنچ آیاں۔ اے ہݨ ݙیہدے پئے وے، ایں سائیڈ تے اچائی ہے، ایں سائیڈ تے اچائی ہے، ایں سائیڈ تے۔ اے جھکیڑ ہے ساری۔ ہݨ ان اڳاں ڄلدے ہیں، ݙیہدے ہیں کھالا کن ویندا پئے، اڳوں زمین کت واسطے بݨی پئی ہے۔ کھالا ماشاءاللہ کھلا کھالا ہے، کھالے دے اتے چلدے ہیں کنڈے ہن۔ اے ݙیہدے پئے وے نا۔ پاݨی تھوڑا تھوڑا آندا پئے، تھوڑا تھوڑا۔ زیادہ کائے نہیں، تھوڑا تھوڑا آندا پئے۔ پہاڑی علاقے دے وچ ایسے ایسے درخت ہن، کوئی سمجھ نہیں آندی بندہ کوں بھئی کیا ہن۔ اے کھمبے دے نال ہک جھوپڑی بݨی کھڑی ہے، کھمبے دے اتے تاراں کائنی۔ شاید ایندا کیا نظام ہے، کوئی پتہ کائنی۔ اے زمین بݨی پئی ہے، اے زمین ݙیہدے ہیں بھئی کت واسطے بݨی پئی ہے۔ ہݨ ول جمپ پیا مرینا اتھوں اتھے تک۔ جمپ ہی ٻہوں وݙا سارا ہے۔ اے اوہ ٹپ آیا۔ اے سولنگ نما بݨی پئی ہے، پتہ نہیں کت واسطے بݨی پئی ہے۔ اے ایویں ویندی پئی ہے اور اوں سائیڈ تے ایں مڑ کے تے ایں چلی ویندی ہے۔ زمین اچی جھکی ہے، کیا پتہ کت واسطے بݨی پئی ہے، کوئی سمجھ نہیں آندی۔ دور دور چ ݙٹھے پہاڑ نظر آندا پن۔ اے ول ݙیکھو سڑک لاہندی پئی ہے تلے، اڳوں چیک پوسٹ ہے۔ چیک پوسٹ شاید کیمرے دے ذریعے نظر نہیں آندی پئی۔ علاقہ ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے، ٻہوں ہی خوبصورت ہے۔ ݙیہدے پئے وے نا سائیں۔ ڈالے دے وچ گھاہ لݙا ویندے۔ ہݨ ساکوں ݙیو اجازت، ول ملسوں اڳلی ویڈیو وچ۔ دعاواں یاد رکھے، ویڈیو کوں پورا ݙیکھݨا ہے اور چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اوکے، اللہ حافظ۔